والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم، وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سورة النصر. سورة النصر وهي مدنية أي بالإجماع. سورة النصر مدنية، سورة مدينة رسول الرتب تيسين عليه الصلاة والسلام، وليقلكني خلاف كيف تنجروا يسين مدنياته. سورة مدينة إذا رسول مدينة قداني رسول الرتب مدينة خلاف كيف تنجر. بسم الله الرحمن الرحيم. بسم الله مكا ربي تنكران جلقبني قراتي تنا مكا ربي تين. الرحمن أي عظيم الرحمة الذي وسعت رحمته كل شيء. الرحمن ربي رحمن نساء كل نساء أرجمان نساء بلدأ كأوممتوت مرقو دنيا رد مكا ربي سنيتين جلقمنا جل وعلا. الرحيم يجون دائم الإحسان ربي رحمة النساء كأبتي مؤمن توت الرد دنيات اللي أرمكا وجين التنجراتني آخرات خاص في إساني كتو، اللهم اجعلنا منهم. مكا ربي سنيتين جلقم. سورة تني سورة النصر والنسيم بوتيف مال همؤف بوت، مال بيسسوف بوت، دعا رسولا همؤف بوت جأن سورة عليه الصلاة والسلام. قال البخاري رحمه الله، بخارين حديث ديرات قصد دبته عمر بن الخطاب رضي الله تعالى عنه نما هدو ولتك أبيه ورما صحابة قرقدا ولك أبيه عبد الله بن عباس الله كيس جرا قافت سوران مال بانت مال هم أفبوت جديت عمر صحابة قافت رضوان الله تعالى عليهم. نمو وانقر قراتين جواب ربين بيتا نو أجاجي يو إني قرتين نو تمسي يو إسا قل سود أرارم إسرى بربادود قرينين جلس. عبد الله بن عباس قافت عمر أتي هو مال جتا سوران سورة النصر مال هم أفبوتينان أجل رسوله هم أفبوتين عبد الله بن عباس رضي الله تعالى عنه. إذا صوابتك أجيليان إذا جاء يودف نصر الله تمس ربي اللهم انصرنا على القوم الكافرين. إذا جاء يودف نصر الله أي نصر الله إياك والمؤمنين تمس ربي في مؤمن توتا تمس يودف. إذا جاء يودف يا نبي محمد عليه الصلاة والسلام نصر الله أي نصر الله إياك والمؤمنين تمس ربي في مؤمن توتا تمس يودف. والفتح بنا مكة ليودف يو مكة بنم فتحين كني كمكة خاصي متيدا فتحي خيبر كسنة تربة فتحي مكة فتحي وانبرا صلحي هديبيا لين دكبا فتحي يتون عموما. إذا جاء يودف نصر الله تمس ربين سي تمس كمؤمن توتا تمس سيانا بمحمد عليه الصلاة والسلام. والفتح بنا ربي مقال لي كفارا سنيبان سني شبسي هركة سنجلتي دي بسسو يودف. ورأيت الناس ورأيت يوغرتيان بمحمد عليه الصلاة والسلام الناس أرم كفارا يدخلون كسينا تهوت في دين الله دين ربي إسلام ما كان كيس أفواجا مرنا مرنا جماعة جماعة هني دين ربي تكدود يوغرت سن على ما أجلك دياتوتي فسبح بحمد ربك هذا ربي جل وعلا. ورأيت الناس يونما قرتيان بمحمد كفار يوغرت يدخلون كسينا تهوت في دين الله دين ربي جس. Diinan Rabbiin jaalatee buuse ka inni lafa keessatti quba qabu kam? Diinul Islaam. ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين. أمنتي إسلام ما مليجر نمني برباد نباسا جنة اتين أرقد أمنتين نباسو كان يدي إرام فودم يا ربي وأن إسلام ما مليجر آخرات نمني سنما هونغو أكن يا ربي جل وعلا. دين الرب بانو كم دين إسلام ورأيت يوغر يا نبي محمد عليه الصلاة والسلام الناس ورم كفارا يدخلون كثينا هالة هنين كثينا تهوت في دين الله إسلام ما قيس أفواجا قمي قمي مرنا مرنا توتا توتا تهني كنا أردف دقدم بردف صدمني فتاردف أكس الدين ربي تكدولا تهو يوغر سن على ما دوتي كيديات أوتي فسبح بحمد ربك. فسبح يعني صلي صلاة بحمد ربك. ربي كيف هارسأه ربي كيف فارسي تهالتاتين صلاتي. فسبحي كان معنى إسا صلاة يوغون يوكا فسبح قل ليس ربي كيف وانسان ملك مشركتون كفار إسات إركسان الرا كأك المؤو نيتي ددبئي كنين الرا قل ليس ربي كيف بحمد ربك أي متلبسا بحمد ربك إذا فارسأه. سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي جديا واستغفره. أرارم يسر برباد ربي كنرى أرارم برباد نمني قرتيتين آخر عمري اتيودين قرأ آخر عمري فانا يواتدين تسبيحة الدميس ربي فارسوه الدميس شبو در دبرسي أكان سيني قابيت أرارم ربي كرته ملي آخر حياة رسولات بوت سورانتون عليه الصلاة والسلام. عمري نساء يؤتيه كنمني من ربي تدبي أكا ربي في كل سوملي ربي أرارم كرته ملي ربي نها وفقوه دوبك أكتنا وقت عمرين آخرت ديمو إن ديما فتيا ستي بيكتو سنين لين إيقو متي جفاتو واستغفره. أرارم برباد ربي كيترة إنه ربي كان تهجرا توابا كأكان توبا قبروت إساق إيبل ديبي قبرون نساء قر إساء ديبيان كأكان الرافود تهي ربي يا جل وعلا. أكان إلى ربي رسولا عليه الصلاة والسلام. قاف سوران تنبوتر رسول كان عليه الصلاة والسلام. قال البخاري حدثنا عثمان بن أبي شيبة قال حدثنا جرير عن منصور عن أبي الضحى عن مسروق عن عائشة رضي الله تعالى عنها قالت كان رسول الله صلى الله عليه وآله وسلم يكثر أن يقول في ركوعه وسجوده سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي يتأول القرآن. رسولك إن عليه الصلاة والسلام قاف سورة النصر سورة جدمتتم بوت الراه يكثر أن يقول في ركوعه وسجوده ركوع إساتي سجود إساتي إساتي أكنا جرأي أكس ديمو كان أكم ركوع سجود صلاة كيستي كان يدميس كم سبحانك اللهم قل كل ما كيات وانسي نملك كفار ستير كسور راسي قل كل ليس اللهم يا الله ربنا يا ربي كنا وبحمدك سفار سوى الجين اللهم اغفر لي يا ربنا أرارمي جدا. وأن كان يروه مال يتأول القرآن أي يعمل بما أمر به في القرآن. وأن قرآن كيست اتأجج مكانه سوراتنا كيست كانت دلقوا ركوع السجود كيست كثيرا. فسبح ينان سبحانك اللهم ربنا جل بحمد ربك ينان وبحمدك يد واستغفره ينان اللهم اغفر لي جل رسول. قاف سورة كنبوت الراي دعائي كان ركوع السجود كيست رسول الدميسون عليه الصلاة والسلام. أتشدره ركوع مثامال سبحان ربي العظيم سجود هو مال سبحان ربي الأعلى دران سن تران ذكرين زمان ديرا إرى تران سن سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي ركوع السجود كيست جتشون قاف سورة كنبوت الراي. Akkana jette Aishaan radiyallahu ta'ala anhaa. Nullee itti dalagatuu dandeenya akkasumatti eega nabiyyiin keenya dhufeen alayhi salaatu wassalaam. Rabbii warra itti dalagu nu haa taa'isu. Idan ayyuha al-ikhwa wal akhawaat. Suuraan tun maal beeksisuudhaaf buute jenne? Ajala rasuulaa alayhi salaatu wassalaam. ومعنى كونه توابا أنه يكثر منه قبول التوبة لكثير من التائبين، فلا يرد ما يقول إن كان تدل على أن ذلك الثبوت في الماضي، وإذا كان كذلك فكيف يكون علة للاستغفار في الحال أو في المستقبل؟ أكن يدن والله أعلم. رب أمة خير واتايس أيها الإخوة والأخوات. سورة تني أجل رسولا يوكاد رسولا رسولة تهمؤف بوتيا أكما غرتي رسول عليه الصلاة والسلام قاف سورة تنبوت نعت إلي نفسي لبوتيا نتهم في سورة تنجريا فإنه مقبوض في تلك السنة والله أعلم. إذا جاء نصر الله والفتح، فتحين كني بنا يودف بنا ربي مقال لي كفارة إسني بني أركا كيسن جلد ديبسيتشون فتحي مكة سنة سديتي هجرة، فتحي حديبية سنة تربة هجرة، فتحي هديبية صلحي هديبية كسنة جهة، فتحي خيبر كسنة تربة، سنين مراهن دكبا خيونا إيقظوا فالله إلى يوم القيامة. رب المسلم سوى الرتها بنو خير. هكذا يقول الله جل جلاله وعظم سلطانه. إذن سورة دعا رسوله همه بوت عليه الصلاة والسلام. رسول لقافيسين بوت الرمال دميسين ركوع السجود كيست سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي. ركوع كيست الله كانوا مجر، سجود كيست الله كانوا مجر. أيضا قاف سورة تنبوت الره والرب سورة تنكيستي itti ajajetti dalaguuf akkas jedhe. Aakhirri suuraa nasrii saniimi ka itti aantu hoo suuratul kaafiruun. Bismillaahi arrahmaani arrahiim. Bismillaahi maqaa rabbiitiin jalqabna. Jalqabni qiraatii teennaa maqaa rabbiitiin. Arrahmaani caziimi arrahma. Rabbii rahmanni isaa arjummaan isaa tolli isaa bal'oodha. رحمن نساء سن الله هذا قبض يا مسلم تور. ورحمتي وسعت كل شيء أك ربين جل وعلا. الرحيم جتشون دائم الإحسان. ربي رحمن نساء مؤمن تور ربي اللنياو. وكان بالمؤمنين رحيما أك ربين جل وعلا. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون. قل جد يا أشرف الخلق. دراجة تفسير سورة التنسين. سورة توني بوتيخ مال جأن مشركتوتا مكة. سورة مكية مكة بوتي مال جأنين محمد يو دبي ديمنونتا نولي شركين ديمنا أتلي توحيدان ديمتا والاتهانك النوه جأنين أكمت سناتك كتابة وجين قبر سنا كان ربي كيس وجين قبر رانولين هاي أكنا ولينك أنه حاوليان أدانيائين نما توكو yoo dhugaan nu wajjin jiraatte dhugaa sanatillee nama argate taata gaafa sanaa tokko nu wajjin gabbarte. Yoo dhugaan si wajjin jiraatte nullee nama argate taana haa walit dabalannuuya. Haqaa fi baaxilli walit dabalamti abadan wallahi walitti hin dabalamti. Haqaaf baaxilli walitti hin dabalamti. وأما الزبد فيذهب جفاء وأما ما ينفع الناس فيمكث في الأرض. ربنا كثيرين جل وعلا فكيها كاف باطلة ويتقول بشام قلان ويتدوف هومتش قفاير هومتش سيوسو ببديت بشام كل نما فيد لفتك ديها فاجئ رب ترك يوسو بدي هيتي مهفتية ربنا كاهاتمسو دوبا أكس يكون إساني سمال من جهلهم ولا لإساني الرأي ولد بلنيها أوف نويا إسادو قافتر ولد بلمودا ديتيا قاف ولد بلنيها كسبر أن دبي أكم أعوذ بالله من ذلك. كناف أيها الإخوة والأخوات ورّي ما كن اللي برقة هجرة كسيتشو. Warri kunillee amantima samaa irraa buute irra jira, nullee sanumarra jirra. Aboo, yoo walumatti dabalanne hoo? Warra kitaaba Qur'aanaa kanaa fi Tawraatii fi Injiilii shaarame ka duraan ambiyoota asiin duraatti bu'e bakka takkaatti walitti qabanii maraa haa xabba'anii warri jedhan jiru. Hayyee, kun ka garaa malee wanni biraa hin yaachif. Rabbi ummata khayriin waa taasisuuf. Alaa intabihuu ayyuha almuslimuun, dammaqa. Diinaan dhugaadhaa ka diinota asiin duraa, kitaabni dhugaa kitaabota asiin duraa maraa shaare Qur'aan. Alhamdulillahi rabbil aalamiin. Qul, jedhi yaa Nabi Muhammad, warra gartee walitti haa dabalannu siin jedhu ka Qurayshii saniin, qul, jedh, yaa ayyuha alkaafiruun, yaa kaafirtoota. Yaan harfii nidaa'aa jedhan, nidaa'a baciida, yaa warra kufrii keessa fagaatee hoo jechu. Qul, jedhi yaa Nabi Muhammad, yaa ayyuha alkaafiruun, yaa kaafirtoota, laa acbudu, ay laa acbudu al'aana, an ardhan tana hin gabbaru, maa tacbuduun, waan isin gabbartan san hin gabbaru an, walaa antum, walaa in taane, antum isinillee, caabiduuna, ka gabbartan, maa acbudu, waan an gabbaru ammatti jechuu kun الآن، ولا أنا عابد أي في المستقبل، kun immoo fuulduratti akka takraaran taan. ولا أنا, anillee, عابد, gabbaraa hin taane, ما عبدتم, waan isin gabbartan san, ولا أنتم, isinillee hin taane, عابدون, ka gabbartan, ما أعبد, waan an gabbaru. Fuulduratti jechuu lamaan duubaa kun. Kuni garteetiniin isin waan an gabbaru Rabbii kiyya kana gabbaruu hin jirtan fuuldurattillee. Warri rasuulaan jedhiin jedhan kuni الذين حق عليهم العذاب, warra in amananii Rabbiin isaanii dabarseedhan kun, warra kufrii irratti dhum, نعوذ بالله. لكم دينكم ولي دين، أي لكم شرككم ولي توحيدي. لكم, isiniif, دينكم, shirkiin keessan. Diinaan dharaallee bar diinaa hima jedhama maqaatti, diinaa nama hin baafne haa ta'u malee kajaraatiillee diinaa jedhe laan Rabbiin. لكم, isiniif, isinumatti khaaftiidhaanan dhaqqabu, دينكم, diinaan keessan, aadaan keessan sun, ولي, anaa fi, ديني, diinaan kiyyallee, tawxiidni kiyyallee anaa fi an isinirraa qulqullu, isinillee narraa qulqullu. Akkana jedhi Rabbiin rasuulaan عليه الصلاة والسلام. Akka suuraa biraa keessatti Rabbiin: وإن كذبوك فقل لي عملي ولكم عملكم أنتم بريئون مما أعمل، هي وأنا بريء مما تعملون. Suuraa wal fakkaatti aayanni sunii jedha. Haa hubatamu dubbiin kun. قل, jedhi يا أشرف الخلق، يا نبي محمد عليه الصلاة والسلام، يا أيها الكافرون، yaa kaafirtoota, yaa warra kufrii irratti dhumuu Rabbii isinii dabarseho, لا أعبد, an hin gabbaru, ما تعبدون, waan isin gabbartan kana amman tanatti hin gabbaru. Ardhan tana zamana keessa jiru kanatti hin gabbaru. Fuulduratti illee waan inni ta'uuf deemu hin himaa, hin cinqamin. ولا أنتم, in taane isinillee, عابدون, ka gabbartan, ما أعبد, waan an gabbaru, Rabbii an gabbaru kana isinillee ardha ka gabbartan hin taane. ولا أنا عابد أي في المستقبل, fuuldurattillee ka gabbaru hin taane, ما عبدتم, waan isin gabbartan, ولا أنتم, isinillee hin taane, عابدون, ka gabbartan, ما أعبد, waan an gabbaru kana fuulduratti. لكم دينكم, isinumaaf shirkiin keessan, aadaan keessan, ولي دين, anaafi tawxiidni kiyyaa. Akkas jedhiini ummata walitti haa dabalannu siin jedhu kanaan irraa qulqullaayyaa Nabi Muhammad عليه الصلاة والسلام. Akkana jedhaan Rabbiin rasuula kennaan عليه الصلاة والسلام. Nullee kanuma malee karaa biraa wayi qabnaa jira? Nullee gartee siniin waan isaan gabbaran hin gabbaru. Rabbiin nun gabbarsiisin. Inni isaan gabbaran maal? Nama fa'a, Ciisa, Cuzayr, Maryama, malaa'ika Jibriiliin fa'a kana gabbara. Kun isiinuu uumamtu Rabbi gabbartii gabbaramuu haqa godhatti hi'oo wallah. Kanaaf أيها الإخوة والأخوات، Rabbi diina islaamaa, diina tawxiidaa ka Nabi Muhammad dhufeen kan عليه الصلاة والسلام irratti nu haa sabachiisu. Rabbi irra gadi nu haa dhaabu. Akkana jedheedhaan rasuulaan. ربين عليه سبحانه وتعالى. وقال البخاري: يقال لكم دينكم أي الكفر، ولي دين أي الإسلام، ولم يقل ديني لأن الآيات بالنون فحذف الياء. Tuni suuraan tuni maal jedhamti? Baraa'a. Suuraa qulqullinnaa jechu. Rasuula gartee alayhi salaatu wassalaam mushriktootaaf shirkii isaanii irraallee qulqullaahi akkana jedhi yaa Nabi Muhammad Rabbiin jedheen. Suuraan tun kanaa jedhan. Rabbi warra fahamu nu haa taayisu. هكذا يقول الله جل جلاله وعظم سلطانه. آخر سورة الكافرون سني مالtu itti aan? سورة الكوثر. سورة الكوثر وهي مدنية. سورة كوثر مدينة رسول الرب عليه الصلاة والسلام. سورة الكوثر. بسم الله الرحمن الرحيم. بسم الله مقا ربيتين جلقم. jalqabni qiraatii teennaa maqaa Rabbiitiin. الرحمن أي عظيم الرحمة واسع الرحمة. Rabbii rahmanni isaa, arjummaan isaa, tolli isaa bal'oo guddoo. الرحيم دائم الإحسان ka rahmanni isaa mu'mintootatti allanyaa wa aakhiraatti. إنا أعطيناك الكوثر. إنا nuti yaa Nabi Muhammad nuti waytaedhu Rabbiin if kabaju ulfinna isaa nu beeksisuu kuni nuti fiin jedha Rabbiin. Tokkoomiin shakkiin way jira inni tokko ta'uu keessatti? لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. إنا wayteed نحن wayteedhu kuni maalii fire? Nuti kabaja'aa fi jechu. Baniin Aadam lallaafaan kunuu namni gariin innummaan tokkochi nuti fiin jedha. Rabbiin khaaliqni ka maqaan isaa 99 ka gartee sifaanni isaa hagam geessu kamaalummaa hagam qabu nuti yoo ifiin jedhe maal kuni? Gartee Rabbiin guddinna isaa kabajaa isaa nu beeksisuuf nuti jedha malee tokko inni. Yaa إنا nuti yaa Nabi Muhammad أعطيناك sii kenninee jirraa irratti الكوثر laga tokko ka jannata keessa jiru ka ummanni kee guyyaa qiyaamaa irraa dhuysu sii kenninee jirra. Rabbii warra irraa dhugu nu haa ta'e. Kawsar jechuun kuni laga jannata keessatti ta'e ka Rabbi rasuulaa baallameedha ka bishaan isaa aananirra addaat daymarra mi'aawu. Subhaanallah. Layni Kawsar jedhamu kun jannata keessatti argama. Kawsarii kanarraa hawdi'itti corooraan lamaa yookaan shandaan lamaa buuseedha. Laga Kawsar jedhamu kanarraa hawdi'itti buusan bishaan. Hawdii sanirraa, hawdii jechuun naanni gaami, achirraa dhiigi ummanni Nabi Muhammad alayhi salaatu wassalaam warri diinaa islaamaa kanan jijjiirin akka nabiyyiin dhufeenii qabatee akkasumatti irra du'e warra santu hawdii dhuguuf taa'aaya. Warra diinaa jijjiire immoo Nabi Muhammad achi dhaabatee mataa keessa dhahee hawdii sanirraa deebisuuf ta'a guyyaa qiyaamaa. Subhaanallah. Rabbi warra diinaa irra sabatu nu haa taa'e. إنا nuti yaa Nabi Muhammad أعطيناك sii kenninee jir الكوثر laga Kawthar jedhama. من العلماء من يفسر الكوثر بالخير الكثير، والنهر من الخير الكثير. Ulamaa irraa Kawthara kana khayrii hedduu sii kennine jedhee warra akkasii fassaru jira. Layni sunillee khayri masan irraa himi maal walin dhabu kun tokkuma. Akkana jedhan Rabbiin rasuulaan عليه الصلاة والسلام. وقد ورد في صفة الحوض يوم القيامة أنه يشجب فيهم ميزابان من السماء من نهر الكوثر. أجائب يا جرى. صفة حوضي لا بفنان isaa wayta Nabi Muhammad عليه الصلاة والسلام Corooraa lamaa yookaan ajandaa lamaatu itti buusa laga Kawsar jedhamurraa ka dhufu. وأن آنيته عدد نجوم السماء. Qodaan gartee birciqqooleen naanniga sanirra daraaddaran haga urjii samaa'ii kana gaa lakkoofsi isaa yaa achumarraa fudhattee ittiin dhuydaa takkatti yoo dhuyde abadan dheebuu achitti irraa kuta Rabbiin jalla wa'alaa. Makluuqaanni wayta qabrii ka'an bar guyyaa qiyaamaa wayta qabrii ka'anii qullaa namuu fuula Rabbii yaa'u yaa dheebuu yaa dheebu hawdii kanaan ifirraa kutan duuba dheebuu san abbaan Rabbiin khayrii isaa fedhe. Rabbi ummata khayrii nu haa taasisu yaa jira. Hayyee, hawdiin naannigni rasuulaa kun عليه الصلاة والسلام siraaxa gamana jira moo haga siraaxatti hin seenin moo gama jira? Karaa lachuu hin jiraa jedhan. Haga mawqifa hisaabaaf ooydaa sanirra dhaabatan achitti illee dheebuu waan nama fixuuf ummanni nabiyyii achitti illee hin qabu. Siraaxarra eegaa dabartellee gamatti illee hin dhuydii ammallee. Wallahu a'lam. Rabbi warra dhugu nu haa taasisu yaa jara. Subhaanallah. وأن آنيته عدد نجوم السماء. وقد روى هذا الحديث مسلم وأبو داود والنسائي من طريق علي بن مسهر ومحمد بن فضيل كلاهما عن المختار بن فلفل عن أنس رضي الله تعالى عنه. ولفظ مسلم قال بينا رسول الله صلى الله عليه وآله وسلم قابتك ما رسول ربي أنس بين أظهرنا في المسجد. بين أظهرنا يعني بيننا، أتو إني جدوت النتاء نكيس تاء مسجد كيست إذ أغفى إغفاءة إرخيا الريبة إكايسارة شلم جري شلم كويسي. ثم رفع رأسه متبسما إيغانا ويتمتا إساء الريبة سنرى الفود إن سيكتي الرسول عليه الصلاة والسلام. قلنا ما أضحكك يا رسول الله، مال تسكوف الشيء يا رسول مال قرتي أمين صحابان. قال لقد أنزلت علي آنفا سورة أمنتنا سورة كان الرب فامتبر يا صحابة. فقرأ بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. تنن الرب فميري بسملا لك رأي سورة لك رأي بسملا ويك سورة بوت سورة موجين بوت إرت يدي سكنان دليل قلة علماء ملان سورة موجين بوتي. ثم قال إيجنا ويك سورة قرأي الربين جد رسول عليه الصلاة والسلام أتدرون في صحابة بيته وهل تودكيه بيته ما هو الكوثر؟ كوثر ربين أن فيكن لكم مال. قلنا الله ورسوله أعلم، الله ورسوله بيكانوا بيهن الأنين. قال إنه نهر وعدنيه ربي عز وجل. إنه نهر الرجال وان قرآن فسرني قرآن ما يوكا حديث ما كوثر لقته رسولته يكون حديث مسلم أديس كان كيست إنه فإنه نهر كوثر ربي في كن لكل لقى وعدنيه ربي ربي في نابالا عليه خير كثير خير قدون كإرجف وهو حوض حوض اتكاياتا سرعت تريد عليه أمتي يوم القيامة كأمنك هي لقى سنبوتير الدوية قيامة آنيته عدد النجوم في السماء فيختلج العبد. أمنك هي دو حوضي كان نانيك كانت يا أنقيا قيامة نما قري ملائكني كرادي بفتي رسولك أبديت الرادي. فأقول ربي إنه من أمتي يا ربي نمني قرتيتي من كملائكني ديبسون أمتك يا أمتك ناقا إذا يا أبر نبيين أكم رحمتك يا جرى عليه الصلاة والسلام. فيقول ربي ننجل إنك لا تدري ما أحدثوا بعدك وان إيقاتي آخرات دبرتي وركن دلق بيكتو إيقاتي آخرات دبرتي وركن مرتديته قلبي أنا في محمد ننجل أني سبحان الله. كنافو ورقرتي إيقا نبيين دبريتين إسلاما ببليس حوضي نبيين ليس رتي حراما يا معايش ربي وردينا الرشبة نهاتايسو. كناف أيها الإخوة والأخوات كوثر ربي بانكم مال كان محمد في كنين يدون لقى جنتك يساك ربي نسابالا لقى كان الرامالتي على جنة بشان حوضي نانيق نبيك عليه الصلاة والسلام. إنا أعطيناك نسيكنين يا أشرف الخلق يا نبي محمد الكوثر لقى كوثر يا يوكا خيري هدوسي كنين فصل لربك كناف وأنا كذي في قوني فصل لربك صلاة ربك لربك وحده وهذا حظ على الإخلاص. فصل صلاة لربك ربي كيتي صلاة تنا ربي قد نمنها أرجو أكمل الصلاة من مداي أكمل تابنا ديرس ركوع أكمل ديرس سجود أكمل ديرس تيسو مغرتي سجود لمان ادو أكمل تل تشهد أكمل مداي سافيمي لربك. فصل صلاة لربك ربي كيتي رب والرئيس ما الله صلاة نواتاي يون هار جنين هذا جنين تدبلم في صلاة ربي صلاة ننجر أم صلاة نسي نما قرتي ربي سجود ربي صلاة تو ويا قيام الله سجود بس. Guyyaa qiyaamaa sujuudatti Rabbiin nama ajajaamii fi aakhiraan ganda jazaa'a adoo jedhanuu amallillee fatanaafillee haa ta'u keessa himan dhudhu. Yawma yukshafu an saaqin wa yud'awna ila sujuudi falaa yastatii'uun. Wayta cinqaan bu'eet Rabbiin ummatatti mul'ata. Koottaa naa sujuudaa jedha Rabbiin. Warri na haa arganii na haa dhagayaniif duraan duniyaarra salaataa bahe goggogee hafa jedha namba keessa. Wayta mu'mintoonni mari sujuudan na haa arganii na haa dhagayanii akka Rasuulli keenya jedhe alayhi salaatu wassalaam fi hadiithin رواه البخاري عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم يكشف ربنا عن ساقه يوم القيامة فيسجد له كل مؤمن ومؤمنة. ويت ربين قرتيتين إف ملئسيتين جد أمتت شفت مؤمن تشئيراته مؤمن تتئ سجود ربي كنا قدا. ويبقى من كان يسجد في الدنيا رياء وسمعة. نما نها أرجني نها رجاني في الدنيا سجود أم بقيتها جوجوجيا فيا. خمنا ما كان جد السنة كيسا بلسيت أولا يسجد ربي جل وعلا. والرياء السمعة نها أرجني نها رجاني صلاة يا أبو لي. ربي ورثني رام تايسين. نما توكو نها أرجو نمني كن نها فارس وإنه سلام حكم في سفارسا أول ما لقى تريد دبلت. سفارسو دب مال تسير رابو أمو. شيطان أفنس كيس نتي فكيسه وأنا كان زلشي. ربي نرى رم إيسان وهكنه. فيعود ظهره طبقا واحدا ويخر على قفاه. دويدي ساقو جوجيت أولاته ويسأنبتي أدان. لفبوتي ربي سجود إني دوبتي خفايا والرياء السمعة نهار جاني نهار جاني صلاة بيوت الدنيا خسارة كذي كثير رياء السمعة ربي رانها كل كله. كان يا نبي محمد خيري قدوسي كنني فصل لربك صلاة ربي كيتي. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت هيه إلى آخر الآية. فصل صلاة لربك ربي كيتي. فصل كن صلاة ربين آياتنا كيست رسول اتأججتن تم صلاة عيداج والرجرين عموم قلوت الخيرين. فصل صلاة واجبة تسنة مراون تكا مراو ربي يقول كل شيء صلاة. وانحر أي وانحر لربك رب مكيتي في قرة إما اللي وان قرة الله وري سلامة صلاة عيداد نحرين كن الله حجي وريقا تشك مكة قرة أموجة وري سلامة صلاة عيداد. لكن كأضواء البيان ففي إيضاح القرآن بالقرآن دبة سلام كن عموما تفرضي في السنة اللي مرات ربي قد يجو وانحر رب ما قرة والراسان تلي ربي التيمئياتو أكا ربي سر جالتو ربي سنين سميل كيسوف قرة يجو والراسان تلي ربي هاتاتو يا قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي أيه لله رب العالمين أكا آيات سنين. فصلي صلاة لربك ربي جيتيف وانحر اسما قرة كقرة أنيف الله ملنجر جل وعلا وريق الشيء بلو يراني نما قرة اللي ننجر شيء بلو توانا كنانا قبتي جنين توانا كشي جالتي أنقوتوه مليجر سركفتي أني جني قرة اللي ننجر حرام كن شركي ربي ور شركي رقل كله نهاتاي. أكا قرتي رسول عليه الصلاة والسلام لعن الله من ذبح لغير الله نموان الله مليجر قرأ ربي سهابار رحمة في رئيسة سيدين رسول فقرأ أنيفين قراتان عبادة إيجا عباداتات عبادان هكا ربي في توك قرأ أنيف نبييت تقربا محمد استدياتو جتة قرأون انتو جبريل استدياتو فيته وليي تقود دياتو جنيي تقود دياتو قبر مكا دغا توك كنيني قرأون شركي يدمكون الله جل قرأني أكا قرتيتني ربي نفتي نديس وأنا نقرأ وكنا إسايتش قرأيني أتشاك ربنا الرجالة وياك يا ما كان ملكيسا كان قرأ رب ورنيات الفتنوات أشياء. فصل لربك صلاة ربي جيتف وانحرس ما قرأ كن تفسيرتك ورقرينك علي فأرى ودي فميدا. فصل لربك ربي جيتي صلاتي وانحر يعني ضع يدك اليمنى على يدك اليسرى على النحر. Wanhar, harka kee lamaa walirra kaayi, asirra kaayi. Eeganaa wanhariin nahriin dhoqqo mormaa tan warra akkasii fassaruu jira, tafsiir Aliyyi jedhanii. وهذا لا يصح عن علي رضي الله تعالى عنه. Aliyyi irraa homaan dhufne jedhan. San keessatti waan biraallee warra heddu jira. Wanharii kana استقبل بنحرك القبلة akkasfa, لكن تفسير الرجال وانحر قراثات ربي قد ربي قر يجتو سنية. إن شانئك، إن شانئك، jibbaan kee yaa Nabi Muhammad, namichi si jibbu sun هو الأبتر, isatu murquu yee. Rabbiin murquu beeytan maali? Waan eegeen qabne. Bofa murquu jedhanii gaafa gartee mucaan Nabiyyii عليه الصلاة والسلام Qaasim ka jedhamu du'e, Qaasim ka jedhamu du'e, دعوه إنه أبتر jedhe Caas namichi jedhaniin Qureeshi keessa. Itti dhiisaa, ilmaan dhiiraa jalaa dhumte, murqichaa inni ammaa inni illee du'aa, gaafa inni du'e homaa irraa hafanii nun dhibanii inni jedhee jennaan, إن شانئك, namni si jibbu sun هو, isatu الأبتر, murquu jedhee Rabbiin جل وعلا. Hawaa duubatti irraa nafne ta eegeen buute isaa sihii miti yaa Nabi Muhammad. Nabi Muhammad ilmaan isaa yoo isa dura dhumtellee, diinaan isaa ka Rabbiin isaan faayaa guyyaa qiyaamaatti kuno namni wanni hagana ga'u irraa hafe murqu way jedhama hin jedhamu. Wallahi akkana jedhe Rabbiin rasuulaan عليه الصلاة والسلام. Caasi nama jedhanii jedhan namni sun دعوه فإنه أبتر. Gaafa Qaasim ilmi Nabiyyiitu عليه الصلاة والسلام tidhiisa inni murqu, homaa irraa hafaan jiranii ilmaan dura dhumte. Ilmaan Nabiyyii kennaa عليه الصلاة والسلام ta dhiiraallee ta dubraallee adoo inni jiru dura dabartee marmartinu Faaximaa callaa duubaa fedhan, sunu ji'a 6 calla Faaximaan sun martinu dura dabarteedha. سبحان الله. Kanaaf namni ilmaan teesse dura dabarte akhiraat laka uswa, nama itti hidhattu qabda. Hunoo Nabi Muhammadii عليه الصلاة والسلام guyyaa qiyaamallee achitti si eega yoo Rabbi fedhe. Ilmi garteetiniin adoo cubbuun ittiin katabamin xiqqeennaan akhiraatti namaa dabre ulaa jannataatti nama eegadhaan guyyaa qiyaamaa. Rabbi warra san nu haa taasisu yaa jalla. Laakiin ilmi kee achitti si eegee jannatti seensisuun yoo ati tawxiida qabaattee, yoo ati nabi ebalu, shee ebalu, qabri ebalu jettee hoo bu'aa tokko hin qabdu ama tokko. ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين بل الله فاعبد وكن من الشاكرين. أكن يديم ربي جل وعلا. ولو أشركوا لحبط عنهم ما كانوا يعملون. أنبيوت ولك في ربي جل وعلا. زمن رسول عليه الصلاة والسلام مناسبة مثلا نما tokko majlisa yookaa teessuma Rasuulaa wayta dhufu mucaa xiqqaa tokko qaba, if duraan deema jedhan. Majlisa Rasuulaa keessaa mucaan sun hin hafu, if dura teessiseet waan caqasu caqasee Rasuula Rabbii biraa ka'ee gala. Eegana wayta Rasuulli irraa ba'e gaaf kaani namni kuniin hafe, manatti hafee dhabe. Rasuul ebalu maal tahee jedhee gaafate. Rasuulli عليه الصلاة والسلام gurbaa isaa ka inni if jalaan deemu ka if dura teessisantu irraa du'ee nahee manatti hafee feeysa kaa bira dhayinaa jedhee Rasuulli Rabbi عليه الصلاة والسلام. Nama namni irraa du'eeni bira dhaqe. Rasuulli obsisiisuuf عليه الصلاة والسلام bira dhaqe. Maal taate feeysa akkana tahe? Ila waan siin jedhu duniyaatti ilaa mucaa kana lallaaltee isiin gammachiisuu, isiin qananiisuu sii wayyamoo gaafa ulaa jannataa dhayxe achitti arguu sii wayyaa jee? Rasuul achitti arguu naa wayya, asitti isiin qananiisuun ilatiyyaan das godhuun maal naa godhaame, achitti arguu naa wayya. Hayyee, achi gartaa sabbarii jee Rasuulli Rabbi عليه الصلاة والسلام. Kanaaf أيها الإخوة والأخوات, Rabbi sabrii nu haa kennu. إن شانئك أي إن مبغضك، شانئك أي مبغضك, jibbaan kee namichi si jibbu Caas ka jedhamu sun هو, isatu الأبتر, murqu ka khayriin takka duubatti irraa nafne isaa. Ati khayrii guddoo sirraa hafe yaa Nabi Muhammadii. Akkana jedhe Rabbiin rasuula kennaan عليه الصلاة والسلام. Rabbi ummata khayriin waa taasisu. Waan rasuulaan hin jedhin hin qabu jara nama wadhu. Yoo namni irraa du'u akkana jedhani, yoo niitiin irraa duutu akkana jedhani, yoo wanni tokko irraa dhufu nama Rabbitti amanetti yoo wanni tokko galtu nam duraan qarreerra jiru kufrii dabarataa bara akka duraan irrallee waan Rabbiin sitti galche sitti erge awliyaa isaan dhaabataani sheebalu faayedha santu akkana godheedhe dalagaa Rabbi sitti dalage makluuqaa kenna laal. Sheebalu maal sitti dalaguu danda'a? Namni qarreerra jiru adada nama Rabbitti. Amane nama Rabbitti amanetti adada waa galaniin Rabbi irraa fageennuma dabalateen dalagaa Rabbii namaa kenne Rabbi ummata.